على عبده للعالمين نذيرا. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. الحمد لله الذي أنزل القرآن في ليلة القدر ليلة خير من ألف شهر الذي تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. الحمد لله بليلة القدر في ليالي العشر من آخر رمضان سلام هي حتى مطلع الفجر. نحمده ونشكره ونستعينه ونشهد أن لا إله إلا الله الواحد القهار رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك سيدنا محمد صلى الله عليه وسلم صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على درجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات برحمتك يا أرحم الراحمين. أدبلد اللهم اللهم تفيور رمضان قيمة وعيب قديد تي النبي وابكوا باتما ولو كوكا papa julo awon oru to ba je old night ti kanu re je kan loru ti gbogbo wa jo wa lagbaye yi olorun oba ku gbadura wa awon agbalagba wa ma dawa ka kan do ke utuba le ki gbogbo o le ba tuba ko le ba duse lori gbogbo n ta tin se latale titi dasiko yi dadunse maju kaakiri agbaye latori awon tesbihati wa irawora tesi olohun oba to fi wa dori ounje mi ti won tun fi tawaji ti abi ni dogun ta fi ri ipo tolohun oba fe ka gba leyin ramadan la'allakum tattakun. Olohun oba je ko to gbogbo wa lowo. Àwọn àgbàlagbà máa dá wákà wà ní Olúwa ọba ìkẹ́ ọ̀la ọlọ́run olóore jùlọ. Olúwa ọba ìkẹ́ ọ̀la ọlọ́run olóore jùlọ. Foríjìn àwọn ẹrú rẹ ká fata, foríjìn àwọn ẹrú rẹ. Dakun se ijo anu re o wa Allah aforiji awe eru re kosi foya fun wa ma eja yo kosi foya fun wa ma koni si beru fun wa ma akayo koni si beru fun wa ma nitori o aladura ko ni padanu aladura ki po fo aladura ko ni padanu aladura ko ni po fo nitori pa awala ni qurani olorun oba di fun wa ni qurani awa na ni jamaatu alilahi olohun olore julo aladura koni pofo adupado olohun gbogbo adua adase olohun jo gba gbogbo awon afadan di ke kutuba fun wa olohun mu lo le ase ko si dase dukadma dupe lo ka ma ki olohun tori da ba ki olohun olohun no ki wa kiki tolohun yo wa ni albarika ju kiki ti wa lo olohun na wa ko wa ba se ki oko wa ba se yin bo wa se leri wi pe
gbogbo gbadaba ti dupe lori ore ani ma banuje lori ore na o tun ba wa ore ope na la di bere ore ope na la dole lori ore ope na la ji ma da lo olohun oba alanju lo o wola albarika di nbe fun ope olohun oba ki ogba ope gbogbo wa o gba eyin wa ko gba adura wa la a'udhu billahi minash shaitani rrajim la koko gbogbo wa ajajo ke fatia ope kawa ke ina anzalnahu ki utuba o to ma rojo gbogbo wa ka tewo solohun oba owo wa ta te e majaka alufifo rabbi olohun Atewa wa sodore oba ya rabbi mama jaka lo fibo rabbi olon alofati awa ina angalna u bismillahir rahmanir rahim alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yawmiddin Iyyaka na'budu wa iyyaka nasta'in Ihdina siratal mustaqim Siratal ladina an'amta 'alayhim Ghayril maghdubi 'alayhim Waladdallina amin Inna anzalnahu fi laylatil qadr وما أدراك ما ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام يا حتى مثل الفجر صدق الله مولانا العظيم وبلغ عبده ورسوله الكريم ونحن على ذلك من الشاهدين اللهم لك الحمد بما خلقتنا ولك الحمد بما أديتنا ولك الحمد بما رزقتنا ولك الحمد بما فرجتنا من الهموم والغموم ولك الحمد بالقران ولك الحمد بالفرقان ولك الحمد بالاسلام ولك الحمد بالنبيين ولك الحمد بمحمد افضل الرسل ولك الحمد بكل نعمه انعمتها بها علينا ولك الحمد بالعافيه والمعافاه اللهم اجعلنا لك من الشاكرين ولك الحمد أنت الله الرحمن الرحيم ولك الحمد حمدا كثيرا أنت الله الملك القدوس ولك الحمد حمدا كثيرا أنت الله والسلام للمؤمن والمؤمن ولك الحمد حمدا كثيرا أنت الله العزيز الجبار المتكبر ولك الحمد أنت الله الخالق الباري المصور ولك الحمد حمدا كثيرا طيبا انت الله الغفار القهار الوهاب ولك الحمد انت الله الرزاق
ولك الحمد أنت الفتاح العليم ولك الحمد أمدنا كثيرا أنت الله القابض الباسط الآخذ الرافع ولك الحمد أنت الله المعز والمذل السميع البصير ولك الحمد أنت الله الذي لا إله إلا أنت السميع البصير الأحكم والعدل اللطيف الخبير ولك الحمد حمدا كثيرا طيبا أنت الله العليم العظيم الغفور الشكور العلي الكبير ولك الحمد أنت الله العفيس المقيت العتيب الجليل ولك الحمد أنت الله الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد ولك الحمد حمدا كثيرا طيبا أنت الله الباعث الشهيد الأي الوكيل أنت الله الباعث الشهيد على أقول وكيل ولك الحمد أنت الله القوي على قوي المتين على ولي الحميد ولك الحمد أنت الله المعصي المبدي المعيد المؤي المميت على حي القيوم ولك الحمد حمدا كثيرا طيبا أنت الله الواجد الماجد الواحد الأحد ولك الحمد حمدا كثيرا طيبا أنت الله الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولك الحمد أنت الله المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعال ولك الحمد أنت الله بر التواب المنتقم ولك الحمد أنت الله العفو الرؤوف ولك الحمد أنت الله العفو الرؤوف إنك عفو تحب العفو فاعف عنا اللهم ولك الحمد أنت الله العفو الرؤوف أنت الله العفو الرؤوف كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا ولك الحمد حمدا كثيرا أنت اللهم مالك الملك ذو الجلال والإكرام ولك الحمد أنت الله المقتت الجامع الغني المغني المانع الدار ولك الحمد حمدا كثيرا طيبا أنت الله نافع أنت الله نافع النور على أدي البديع الباقي الوارث الرشيد الزبور ولك الحمد حمدا كثيرا أنت الله ليس كمثله شيء وهو السميع البصير ولك الحمد أنت الله حمدا كثيرا
tayyiba mubarakan fihi allahumma ij'alna laka mina ashakirin allahumma ya man asirul jamil wa sataral qabiya wa lam yu'akhidh bil jarirati wa lam yahdik sitra wa ya azim al afwi wa ya azan al tajawuzi wa ya wazi al maghfira allahumma ya samia kullu najwa wa ya muntaha kullu shakwa allahumma inna nas'aluka an la tusawwi khilqatina ببلاي كورونا دنيا وببلاي دنيا ولا آخرة يا أرحم الراحمين اللهم اللهم إنك عفو تحب العفو فاعف عني اللهم إنك عفو تحب العفو فَعَفُوا عَنَّا اللَّهُمَّ إِنَّكَ عَفُوٌّ تُحِبُّ الْعَفْوَ فَعَفُوا عَنِّي اللَّهُمَّ إِنَّكَ عَفُوٌّ تُحِبُّ الْعَفْوَ فَعَفُوا عَنَّا وَاغْفِرْ لَنَا وَارْحَمْنَا أنت مولانا فانظرنا على القوم الكافرين اللهم يا ودود يا ودود يا ودود يا ذا العرش المجيد يا مبدئ يا معيد يا فاعل لما يريد اللهم اللهم إنا نسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته بكتابك أو علمته أحدا من خلقك أو اتصلت به في علم الغيب عندك أن تجعل هذه الليلة المباركة ربي قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا وشفاء مرضانا وقضاء حوائجنا يا قاضي الحاجات يا مجيب الدعوات يا خالق السماوات والأرض يا سامع الصوت يا ربي يا ربي يا ربي يا مولاي يا غاية ربي يا ذا الجلال والإكرام اللهم لا تزل لنا في هذه ليلة مباركة ذنبا إلا غفرته ولا هم إلا فرجته ولا دين إلا قضيته ولا حاجة إلا قضيتها ولا مريضا إلا شفيته ولا ضر إلا كشفته ولا كرب إلا نبذته ولا فساد إلا سلته ولا عدوى إلا كفيتنا كيده وشره ولا جد من أوائج الدنيا ولا آخرة إلا قضيتها ويذرتها يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا
Ya Rahman Rahimin. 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 Ya Rabbal Alamin. Ya Rabbal Alamin. Allahumma inna nas'aluka bi kulli ismin wa laqad sami'ta bi nafsaka aw anzalta bi kitabika an la tadallana dhanban illa kabartahu an taqabbal salatana wa an taqabbal minna du'ana rabbana taqabbal minna du'ana وتقبل صلاتنا وتقبل قيامنا وتقبل ركوعنا وسجودنا برحمتك يا أرحم الراحمين ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا Rabbana atimim lana nurana waghfir lana innaka ala kulli shay'in qadir. Allahumma a'izz al-islam wa anzur al-muslimina bi kulli makan. Allahumma a'izz al-muslimina wa anzur al-muslimina bi kulli makan. اللهم عليك أداء الدين على ما أنظرنا على من أدانا وكفى بالله وليا وكفى بالله نصيرا اللهم شتت شمل أدانا برحمتك يا عزيز الرحيم لا إله إلا الله الواحد القهار رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار لا إله إلا الله الواحد القهار Rabu samawati wala aridi wa ma bainahuma ala azizul ghaffar wa ma min ilahin illallahul wahidul qahhar Rabu samawati wala aridi wa ma bainahuma ala azizul ghaffar la ilaha illallah Al-Wahidul Qahhar Rabu Samawati Wala Ardi Wama Bainahuma Al-Azizul Ghaffar Allahumma Ij'al Ma Asha'u Muwafiqan Lima Tasha'u Kay La Yasiru Ma Asha'u Mukhaliban Lima Tasha'u وما أنا أتشاء خلاف ما له يشاء لو جاد العبد وشاء ما كان إلى ما تشاء فلطف بنا فيما تشاء فلطف بنا فيما تشاء فلطف بنا فيما تشاء وما تشاءون إلا يشاء الله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اغفر أموات المسلمين والمسلمات الذين شهدوا بالوحدانية اللهم اغفر لهم وارحمهم واعف عنهم واغسلهم بالماء والثلج والبرد اللهم نقهم من خطاياهم كما ينقي ثوب الابيض من الجنات
برحمتك يا أرحم الراحمين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا بالدنيا حسنة وبالآخرة حسنة وقنا عذاب النار اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت وأنا محمد عبده ورسوله أستغفرك وأتوب إليك نستغفرك وأتوب إليك نستغفرك يا الله ونتوب إليك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ما جاء في رمضان يشهد بري ما جاء في رمضان يشهد بري yeka jopo eni le aye olohun ya robi maji afira ma dana yi che dagbere olohun oba maji afira ma dana yi che dagbere faye maji afira ma dana yi che dagbere dapon ja so opo e o olohun ya robi Maja virama dana yi ise dagbere dakunwola ore re jinje mu amma maja virama dana yi che dagbere ola la aula wala quwata ila billahi aliyyal azim sallu ala nabiyyil karim صلى الله عليه وسلم جكاري بابا پہ جكاري بابا پہ انكم لا اكرم كلا جكاري بابا پہ بدے اكي بودے واو جكاري بابا پہ انكم لا اكرم كلا jẹkari baba pe gbogbo patapata e je ki a se bismillah ikulu ala okan fun mama to bi awon oga wa